بيت صحفت ጊዜያዊ ምሕዳር ከቢቦም ዝነበሩ ሓይልታት ትግራይ ምስ ምክትል ፕሬዝዳንት ወላኳ እንተ ተዘራረቡ ካብ ቤት ጽሕፈት ፕሬዝዳንት ግን ክወጹ ይከኣሉን ኣባላት ሓይልታት ጸጥታ ዓጥቁኹም ኣራጊፍ ናብ ኣዳራሽ ህንጻ ጊዜያዊ ምሕዳር ትግራይ እተው ተባሂሎም ኣብ ውሽጢ እቲ ቤት ጽሕፈት ምስ ሓላፊ ቢሮ ሰላምን ጸጥታን ትግራይ ጀነራል ፍስሓ ኪዳኑን ካልኦት ኣዘዝቲ ይዘራረቡ ምጽንሖም ዝፍለጥ እንትኸውን ተፈጢሩ ዘሎ ወጥሪ ገና ይቕጽል እኳ እንተሃለወ ብትኸባቢ ዘሎ ነብሩ ምንቅስቓስ ግን ቀጺሉ ሓይልታት ትግራይ ብትማል حموس نجهو أب كتم مغلى زركة بريزدان تاو بيت صحفات من محدار تجري نحضر وان بمخباب أب زوريات قطري من قصاص مقعد عنكفات مقبرهم زر السعي كونن حيلتات نابت بيت صحفات وسد من قدي بمعزاو دما نت بيت صحفات كبيبهم يوم علوم بس من قد الصراحة ثنياتات بيت صحفات بريزدانت سيفل سيرفانت كياتو بمخلكال أب دق خت أنحون أكيدهم أساس 7 وتدرات زغونو دما أبتي فت أمون تسادفهم نتوم حيلتات دحرم كبت خبيبهم ومزنا نبرو ترجعات بمسحاب ترافيكن نبور نطفتات داغماي كجمرو خمزي كالو كاب مأتو بيت منغستي بريزيدنت كم زي وطو ترغاغيصو مكتل بريزيدنت تجيوم محدار رايت اماني لا صفادما مستم حيلتات كم زتي كوانت غلصه زمتفنان ابلات حيل تግራይ اب مفارق ورح تقمتي سلف دحر مكيادوم دحر سومنات تفطريو ابت اوانت معرفو نفرت على بانغاز وسد قند ترغي حويسو عبيت ترغياتات مقلعاتيوم وسخ هيا مستقدمون فلي حيلي تግራይ زوهاب زنبره ما درتي هم أونز حشمان برابايت تزتاك وهابوم زت قلب نيرام خونجن جزيهم محدارة قلباتهم مملاس علم ممرحي كابزوت أنا دحرت تقاموتات ونهديو يخون بر أبزنا إلى مفت عمدماتهم متدرات أدوات كوينهم نبيت صحفة بريزيدنت ملوبهم لتوضات إيرام كم تنبرون تقلت قبلت حيلة أتا أتكم مراجفكم من أبعد دراش هنت جزيهم محدار تجري أتو تباهلهم أبوشت أتي بيت صحفة مسحلف بيرو سلامة أتان تجري جنرال فسحا كيدانو قالوا تأزستي يزراربو متمحمون زفلت يوت تفطيرو زصن حوط رجنا يقصل كوانتلو تخباب زلو نبر منقسقاس ون قصيلو غزياو منግስት ትግራይ ኮነም ቢሮ ሰላም ጸጥታን ከሳብ ሕዝ ድማ ብዛዕባ ጠሚቱ ዝበሎ ነገር የለን መንግስት ኤርትራን አስታት 18 ዓመታት ኣብ ወታደራዊ ቤት ማሰርት ማይ ሰርዋት ኣሲሮም ዝጸንሑ 13 ሰባት ፈትሕሎ ዞም ነጋዶ ኣባላት ፖሊስ ሞያው ዝርከቡ እስራት ማል 4 ተሐሳስ ናብ ስድራ ቤታቶም ተጸምቢሮም ዝጸንሑ እንትኾኑ ጉዳይ ክልተ ነጋዶ ሲዒቡ ኣብ ልዕሊ ሓላፍ ውሽጣዊ ጸጥታ ኤርትራ ኮንሬል ስምዖን ገብረ ግድንግድ ፈተና ቅትለት ድሕረ ምፍጻሙ ካብ ጥቅምቲ 2007 ናትሒዞም ኣብ ቤት ማሰርት ዝጸንሑ ምዃኖም ይተፈሊጡ ዞም ምን ዓመታት ኣብ ማይ ሰርዋት ኣሲሮም ዝነበሩ ምስቲ ጉዳይ تحزل على 3 سبات زقمتو تأسيرهم تنيحهم كم هلك عبر هبعل عدي أقوب دحر زعرفة زعمسلو ببوانو كفخلو إسراء سبات جن كساب حزي عبد تحتيت نعيدون تنحلو أولمبياوي تقدامي بشكل تاز نبرة نقداي زرع جبر هيوت فلتات نجارو من قست أبن بخورة مبرحتو كمبون كل تحوات إن إنجنير داويد هابت مريم جوميترا ماتيوس هابت مريم زركبوا يوم شدش تعبلات بوليس إرترا حلف مكل خال جبن نبرة كون ريلاس مروم جبر ولدي حلفي وانجل مرمرات نبر كوريل قويتهم جبر سلاسة حلفي فاينانس من محدار زنبرة كوريل سلوم برهانة حلفي مكتل زنبرة ميجر فرزجي هبتزجي همون حلفي مكتل زعفرة مسلسل قدات زنبرة كابتن تاكي جبر هوت علوت مرمرتي لتنال كوريل سياس يوسف ميجر تسفالدت ياسون يوم بزي كازر ما بال وشت أو تاز نبرة ميجر قويتهم أرأيام كابتوموت يوم زلوا مخانو تزرخ بحبرتها يرد كوريل قويتهم ما بتشن عسر حدا مسوطو حموش سبا تلقي أكوان تنبرة دحر العلي 3 عمت داغماي تبليسو مسؤوم تأثيروز نبرة كوريل جبر جزابير جابرة سعيد ما بيت مأسرتن كالو كم زموت إذا حبر كابتو ما وشت تميت مأسرتي بتنو تأثيرهم جلو شو عدت سبا كنا يوطون أمنيس انترناشنال كم عد أبيتو ما يسرواز أمسلو أبيات مأسرت أسرات بزيخول ما ينتعنان وحسنت باسكا وخنتا كم زتت حزو قليت نيروزوم أسرات بسترابيتاتهم فاتوتهم كبت حوي فكرلهم كم زي نبرن فلي وكيل حبرات هجرات بقداي سبب مسلات إرترام بعد 16 سنة بجنيوا بزقربوا تأبطاب كنتات إرترا كم زي تمحي شابريهو محمد عبد السلام بابكر نبيت مخر سبب مسلات حبرات بزقربوا عمتها وتأبطاب تقاوموا مزقلتو سبات مسوار قدب قلبو هجرا وقلقالو سيحقاو مأسرتين يقتل كم زلو تغيسو اتي أبو وشت إتراز فتسام زلو مقحس مسلات كابدوبات تهاجر سجيرونا بالدياسبورا كم زبتحون انتحبر اتا هاجرت فتسمو سجرة دباوي تعطيك سابق نيو دوبات زلو دياسبورا زيزر مخان إسقل
ዝፍለጥ ኤርትራ ነዚ ኣብ ሰብኣዊ መስላታት ኪሩ ምርመራ ዘካይድ ወኪል ሕብራት ሃገራት ካብ ነዊሕ እዋናት ሒዛ ክትቃወሙን ጸኒሓ እያ። እዞም ዝተፈትሑ 13 እሱራት ኣብቲ ቤት ማእሰርቲ ኣብ ዝጸንሑለን 18 ዓመታት ዋላ ሓደ መዓልቲ ናብ ቤት ፍርዲ ቀሪቦም ከም ዘይፈልጡ ይዝግለጽ። ገለ ካብኦም ሕማም ሽኮር፣ ልቢ ጸቕጥደም፣ ናይ ዓይኒ ጸገም፣ ስንክልና ናይ ገድሊ ዝነበሮም እንትኾኑ ብዙሕ ስቃይ ከም ዝሓለፉ ድማ ተፈሊጡ ዘለዎም። ከም ዓዲ ኣቤቱ ኣብ ዝኣመሰለ ቦታታት ዝነበራ ትካላት ኮነ ካለ መዓልታት ተባሂሉ ዝተሰርሐ ህንጻታት ብዚንጎታት ብምርቅዕን ከም ኣብያተ ማእሰርቲ ከገልግል ጀሚሩ። እዛ ሓንቲ ካብ ዓድታት ደቂ ተሽም ዝኾነት ዓዲ ኣቤቱ ድማ ሕሉፍ ታሪክ እናሃሰሰ ከም ቦታ ማእሰርቲ ኣብ መላእ ኤርትራ ክትፍለጥ ጀሚራ። ድሕሊ ውዕሪ ኣልጀርስ ኣብ መንጎ ላዕለዎት ሓለፍቲ መንግስትን ህዝባዊ ግንባር ዲሞክራሲ ፍሕን ምክፋል ኣጓኒፉ 13 ካብኦም ኣብ 2001 ናብ ቤት ማእሰርቲ ተወሲዶም። ነዚ ስዒቡ ግንባራት ብዞባ ስርሕታት ተተኪኡ ጀነራል ገብረ እግዚአብሔር ዓንደ ማርያም ኣዛዚ ዞባ ስርሕት 5 ኮይኑ ኣብ ዞባ ማእከል ኣብ ዝነበረሉ ቤት ማእሰርቲ ዓዲ ኣቤቱ ብዝያዳ እናተፈልጠ ከም ዝመፀውን ዝፍለጥ እዩ። ሓደ ካብ ቀዳሞት ዋርድያታት ማይ ስርዋ ዝነበሩ ኣብ መፋርቅ 1999 ከም ዝጀመረን ትግለጽ። ኣዛዚ ዞባ ስርሕት 2 ዝነበረ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሃንስ ካብ ባረንቱ ናብ ኣስመራ ምስ ተቀየረ ድማ እቶም ኣብያተ ማእሰርቲ ዝያዳ ከም ዝሰፍሑን ዝኸረሩን ወሲሑ ዝግለጽ እዩ። ኣዛዚ እዚ ድሒሩ ሓለቃ ስታፍ ሓይልታት ምክልኻል ኤርትራ ዋላ እኳ እንተኾነ እዞም ኣብያተ ማእሰርቲ ገና ኣብ ትሕቲኡ ከም ዝርከቡ ድማ እናተገለጸ ዝርከብ። እቲ 76 ብጽኑዕ ኮንክሪት ዝተሰርሐ ሽላታት ዘለዎ ወታደራዊ ቤት ማእሰርቲ ማይ ሰርዋ ኣብ ቀረባ ዓመታት 5 ዓበይቲ ሽላታት ከም ዝተወስኹን ልዕሊ 20 ዝኾኑ ኮንቲነራት ድማ ከም ዘለውን ሓበሬታ ዘረድእ። ብዛዕባ እዞም ትማሊ ዝተፈትሑ ድማ መንግስቲ ኤርትራ ዘውፅኦ ሓበሬታ የለን። መንግስቲ ክልል ኣምሓራ ምስ ዕጡቅ ጉጅለ ፋኖ ስምምዕነት ሰላም ከም ዝገበረ ኣፍሊጡሎ። መንግስቲ ክልል ኣምሓራ ምስቲ ዕጡቅ ጉጅለ ፋኖ ኣብ ስምምዕነት ሰላም በፂሐ ክብል ዘፍልጥ እንትኸውን መንግስቲ ትክልል በትማሊ ዕለት ድማ ብዘስፈሮ ወግዓዊ ሓበሬታ ርክብ ኣብ መንጎ መንግስቲ ትክልልን ዕጡቅ ጉጅለ ፋኖን ነባራዊ ሰላም ስምምዕነት ገይረሉ ክብል ተሰሚዑ። እንተኾነ ግን ኣነ ስምምዕነት ኣይገበርኩን እቲ ስምምዕነት ዝገበረ ዕጡቅ ጉጅለ ፋኖን ኣነ ኣይገልጽን ክብል ድማ ብእስክንድር ነጋ ዝምራሕ ዕጡቅ ጉጅለ ፋኖ እውን መግለጽ ሂቡሉ ዘሎም። ትርክብ ኣብ መንጎ ፕሬዚደንት ክልል ኣምሓራ ረጋ ከበደን ወኪል ተባሂሉ ዝተጸርሐ ካፕቴን ማስረሻ ስቴን ዝተበጽሐ ምዃኑ ዘመላኽት እንትኸውን ስምምዕነት መንግስቲ ክልላዊ ንሰላም ካብ ዝሃቦ ኣማራጽታት ሓደ ብምዃኑን ንቐጻሊ ሰላማዊ ረድኤት ህዝቢ መሰረት ዘቐመጠ እዩ ብምባል ስምምዕነት ብመንጎኝነት ሕብረት ኣፍሪቃ ኢጋድ ዝተገብረ ብምዃኑ ውግእ ዝመጸ ወይ ድማ ብኹናት ዝዛዘም ጎንፂ ስለዘይነበረ እዚ ድርድር ንህዝቢ ዞባ ናብ ሰላም ዝወስድ ስጉምትን ሰላም ዝተወፍየ ዕማም ምዃኑ ድማ ተገሊጹ ዘለዎም። ተኸታተልትን ፍቶትን ራራ ሚድያ እዋናውን ሞያውን ሚዛናውን ትሕዝቶታት ዝዕለት እዚኦም ይመስሉ ነይሮም። ተመሊስና ብካልኦት እዋናዊ ሓበሬታታት ክንራኸብ ኢና። ቻናልና ላይክ፣ ሼር፣ ሳብስክራይብ ብምግባር ተኸታተሉ።